اسان سان وير رکي پنهنجي ٻيڙي تون پاڻ ٻوڙيندين، سنگت ۾ جي ڪندين منافقت ته پنهنجي سيني تي خنجر تون پاڻ کوڙيندين. تنهنجو ڪم آ ماڻهن سان زوري سيلفيون ڪڍائڻ، تون ڇا وڙهندين اسان سان گدڙ؟ اسان جي تنهنجا عضوا ڀڳاسين ته سڄي زندگي تون هڪ ئي بستر تي لوڙيندين. جنهن ڪيو اسان سان جهيڙو، اڄ ويران ٿي انهن جو ويڙهو. جنهن ڪيو اسان سان جهيڙو، اڄ ويران ٿي انهن جو ويڙهو. تون ڙي وري پيدا ٿيون اسان جي لاء خان ڪهڙو. ٻڌ ڙي ڄٽ، چوي حفيظ لوهر، خانپور وارو، سبق سيکاريندومانء اهڙو، جو ساريندي سڄي حياتي، جو ساريندي سڄي حياتي. پيار ملندو. اسان کي خوش ڏسي الائي ڇو ڪجهه ماڻهن جي رت سڙي ويندي آ. عزت ته اسان کي الله سائين بخشي آ. چوي خليل رند دوداپور وارو اسان ته ڪنهن کي به تڪليف نه ڏني آ. پوء به الائي ڇو ماڻهن کي باهه لڳي وئي آ. پوء به الائي ڇو ماڻهن کي باهه لڳي وئي آ. دشمنن جي سامهون سينو کولي گهمندو آهيان ۽ منافقن کي صفا رولي گهمندو آهيان. چوي عاجز ڪڇي شهر جاتي وارو، سڄڻن کي کلائي ۽ دشمنن کي جلائي گهمندو آهيان، ڇو جو نواب آهيان، لاجواب ٿي گهمندو آهيان، لاجواب ٿي گهمندو آهيان. شريف ته اسان خانداني آهيون، پر بدمعاشي ڪنهن جي پيء کي به نه ڪرڻ ڇڏيندا آهيون. چوي اصغر خان مزاري، هروڀرو ڪنهن سان اچائيندا ناهيون، جيڪو ڳچي پوندو آ، ان کي ڏينهن جا تارا ڏيکاريندا آهيون، ان کي ڏينهن جا تارا ڏيکاريندا آهيون. اڙي اوئي منافق! تون منافقت ڪرڻ ڇڏي ڏي، مولائي فرمان تي تون اجايو سڙڻ ڇڏي ڏي، اٿي دم ته اچ مولائي فرمان جي سامهون، باقي رڏ جي پويان اجايو ڀونڪڻ ڇڏي ڏي، اجايو ڀونڪڻ ڇڏي ڏي. تو جهڙا کوڙ منافق مون کي هٿ ڏيڻ جي لاء ترسندا آهن، تو جهڙا کوڙ منافق مون کي هٿ ڏيڻ جي لاء ترسندا آهن، تون ته اجايو پاڻ کي الائي ڇا ٿو سمجهين. چوي خدا بخش جتوئي دبئي وارو، عزت ڏي عزت وٺ، ان ۾ ڀلائي ٿي، باقي تو جهڙا کوڙ هر روز اسان وٽ سلامي ڏيندا آهن، هر روز اسان وٽ سلامي ڏيندا آهن. تنهنجا اهي هٿيار پراڻا آهن پٽ، اهي ڇا اسان شينهن تي اثر ڪندا؟ چوي آفتاب حسين جتوئي، سعودي عرب جده وارو، جيسيتائين تون چيمبر ڪندين، تيسيتائين تون هن دنيا ۾ مشڪل هجين، تون هن دنيا ۾ مشڪل هجين. عزت ذلت الله جي هٿ ۾ آ، ڪجهه ماڻهن جي پنهنجي عزت نه هوندي آ، اهي ٻئي جي عزت ڏسي نه سگهندا آهن. چوي سڪندر مغيري ۽ علي مراد مغيري، ڳوٺ رئيس قائم خان مغيري وارو، الله جنهن تي راضي هوندو آ، ان کي جٿي ڪٿي عزت ملندي آ، مخالف ڪيڏيون به ڪوششون ڪن پر ڪجهه نه ٿيندو آ، پر ڪجهه به نه ٿيندو آ. الله راضي آ يار مخالف مون کي ڪندا ڇا. ڏسندا دشمن هار مخالف.